حاجی۔ ہاں حاجی۔ پردیس کیا ہے؟ حاجی، پردیس ہک وݙی بلا ہے۔ خود۔ خود۔ جیڑھے اتھوں آندن، او آہدن اتھاں ویسوں، کموسوں، ایں کریسوں، اتھاں دا جھلیندے نہیں۔ ٹکر ہفتہ ہفتہ پہلے چھوڑ لیندن، بھئی سعودی ویندے پیوں۔ بس حاجی، ایہو کم ساݙے نال ہی تھیا ہا۔ اچھا۔ ہاں۔ ٹکر چھٹ ویندے۔ ٹکر چھٹ ویندے۔ خوشی ہے۔ خوشی ہوندی ہے کوئی۔ پتہ تاں اتھائیں لڳدے حاجی۔ بھئی جہاز دے جھوٹے کھوسوں۔ ہاں، جہاز دے جھوٹے۔ اڳلے جھوٹے دا پتہ کائنی ہوندا کیا کھاوݨے ہیں۔ اللہ خیر کرے سردار۔ ہاں یار۔ آوے سنگت۔ سوچ سمجھ تے۔ سوچ سمجھ کے آوے۔ بر اچ گزارݨ ہر بندے دا کم ہے۔ اتھاں جگرا لڳدے سردار، جتھاں جنگل دے وچ گزارݨ وݙا جگرا لڳدے۔ رات دے سوہر ساݙے نال ٹپدن، گدڑ نال ٹپدن۔ وݙیاں بلائیں ݙیہدے ہیں اساں اتھاں پاکستان وچ اینجھاں بلائیں کائنا ݙٹھا۔ خواب وچ وی۔ اتھاں جیڑھیاں حقیقت ݙیہدے ہیں۔ بس گزریندے پئے ہیں، پچھلے کوں کیا پتہ کیویں گزریندے پئے ہیں، خدا۔ ہاں، بالکل۔ واہ بھائی یار۔ اگر اساں درد کڈھدے ہیں، پچھلے نہیں تے ہوسی۔ اساں اپݨے درد کوں پیتی ودے ہیں۔ اساں ایں قدر ماء پیو کوں ݙکھ ݙیندے نہیں سے۔